قلت لا زماني شان ما شان الطباعي والخصال، ولا ظروف الوقت شحت ما ترجعني ورا. على الوفا والعز والنخوة لو ناكل رماء، حاشا نفرط في مبادئنا وهذا خط احمر. لجل الاخا والود والله العظيم لنسف جبال، ومن اتاني كبره فانا طيور لم ترى. فوق خشم المستحل جاهز الى اي احتمال، دام لي صاحب غلاة من الثريا للثرى. لعن ابوه انسان ما قدر مقامة الرجال، او يعيش بالمكر بين القوم يبيع ويشترى. من غدر من عاب او من خان شطه بالنصال، قيمة الرجال في مبداه ولا يكبر. احرار بالعزة نعش مثل ما شيله مجال، ومن غداة الزود يقولوا له يحلي بل كذاب. من قلبه يقل القدر من قالوا وقال، ما غير يرخص من مشاب القيل وبا يتعبر. يا من زرعت الحق باتجنيه دعسا بالنعال، وبا يحق الحق والباطل نسميه افترى. وانت تشوف الفرق ذاك حسن وانت له زبال، وبا تقول لي صح يوم القيك مكشوف بالعرى. وسلامتكم.